ہاں بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. غین ظاہر شو تو دیوا ہلا یا بلتستان یوجو تھنے یہ مسوں بلتستان گار ملسی کا سو معذور چیز ہونا سو مگل می تھون کھن چیز ہونا ngada la masor na sang yang chi gi ngai la phun be se dika malsi ka duyot di malsi ka duyot wala dring ngaya baltistani yujung no dalai dalang ojin de ju hosan ali khoi program ngaya os alhamdulillah khala kafi mini taun sangas wana dring ngaya la kos dika arif bhai khuri phak po swag sang jangat changa jare pin amma khuri phak po mazurin wana khuri phak po 3 4 5 salin ya chair pika yote wana khwang bahar hal swag po dika amma azare na akhir khuri phak po mazur sos wana dring adang arif asik thone suzare ju arif la acha kho taro taza nang acha kho jismani khuri mazbut nang amma ina to ju khuri phak po la dul ba mian min ya chair pika duk se 3 4 salin wana khuri phak at do in ju wana susi khola age na jobe mehnat bas khong wana dring adang arif sahab se ke tu arif la adang che ju assalam alaikum assalam wana arif bhai ngala makos bahal gonde khacha ngala ko sidhi ko majuri jore to ngaya se specially dring program be ilsi ko satpa wana di program po ngadang specially sirf aur sirf ngaya se baltistan ni khas nar galu khot pati kaka phone la bahrit pe kaka phone la jazar bana khong imdad kalbin gar ilaqe no shargo chigna na su bewar na su yatim na na don la khong hamesha ngaya se nam program pe na khong kalbin wana dring arif yang mazur yot wana yang lo chamin li mazur so se na 2010 shuri so hum par jo taqriban 10 11 saal bil jo 11 saal bilkul acha na no idam da chamin jo na no filhal 6 yot jo na streaming shadi be se pin jo do na na no filhal 6 yot jo wale acha na no mazur bhi khan sulo nokri yot nokri bu kri chamat pin gopa walid sahab mehna mazur bet par jo 237 samne 70 plus h ho so to do fre mazur be sakan me 237 se phone se mazuri shuru be se pin اچھا دوسرے مثال کے طور آگے اوم وقت نمزین مثال کے طور یہاں لا سوسی اخمل بلچی یہ کام دت پی امید یوت نا یہاں آگے اسمال نہ سوس ہے تو انشاءاللہ اگر کاری واہ زر نہ سوسی امداد بیار سب سے پہلے فائنینشل دکھ پر ضرورت جو دولت میں پر یہاں پتہ چاہوا میں جو آج کل دنیا نو تو دولت سب سے پہلے میں نے امداد تعاون ضرورت جو تو پنڈی نو چکی سے اسمان وین گارا اسمان کالا دھیالا اسمول گوست زرین جو گا اسمول مت پنچو چو دکھ سے اتن بجن چوب چاہتے ہیں دوسرے انشاءاللہ مخیر حضرات اگر کوئی کوشش ہو سکے تو گا کھونا رابطہ بے سنے سامزہ خرچہ ہوں دیدیا کامو ٹھیک والا کھوسی 30,000 کم سے کم اسمان چی باہر نہ منگوائی بندوں سے کچھ نہ کچھ بہتری وین زرت جو باقی ایکسرسائز بلے مشین چی اور گو سان زر سے زرت جو کتنی ڈاکٹر پسی دو باہر نو ملو دولو کوئی 90,000 95,000 یہ لاگت او من زر بنا دو فرنگا چپ چپ دکھ سوتن بجو دو سے انشاءاللہ اگر یہ تعاون یہ مدد زرے کچھ اگر امداد ہو سکے تو او مسو نہ انشاءاللہ کچھ بہتر بھی امید ہے جو ورنہ یہ مسو 1-1.5 لاکھ کام ٹھیک ون ماجو ورنہ قریباً 10-5-6 سال خوری فاپ ویل چیئر گیت خوری فاپ لیا 1.5 لاکھ روپے متھوا خوری فاپ سمان مگوائے پن ورنہ آئے سی دیکھ کا فون نظر جو میری شاز ہے خس سم سے خلوص سم سے ورنہ عربی امداد جو آئے سی خصوصاً آئی دوست کن کہہ رہے سی بہت ہی زبردست ہمیشہ آئے نا کل اندوک پن امید سائد پن ورنہ یہ شاز ہے ادھر کھولا عربی کال جو ورنہ آتا سائے جو السلام علیکم عارف پہ معذور سن سلو چامین تاگلو اس کی چچی کن جو نا نو خرچہ سوزی کیوں من خرچہ گوپن انگا جوان یاد پہ مذہبی پہ سکھوں گا پہ جو نوکری یاد میں تنسے پھونے چی یاد جو یو شو زیرے نا کاکا بیمار سن کوئی پڑھائی سان سا جو دوسے مذہبی شروع پہ سے پھونے سے مذہبی پہ جو پروفا چامین یالا مالا پروفا خوزائی سازدے تروگی ہو جو بو جام بو جام یو بو نس بو مو بجی یو ا ورن یم سون نانو سریمن سون یت ونا نانو خرچا به خان پو اسومت ونا فروچ چت ونا خری شاپ پو مهنت مزری بس نا پو سنبال بتا اری بی سمن بت ونا خلوص غدان چام چ سون سون ایدان چ سنی پولا سنبا بس نا ایدان چ ایتی مثال کے طور ادا بازار کو نسو سے ہوٹل کو نسو سے اتی چھن لا 5 روپے نہ 10 روپے نہ 100 روپے نہ خاصے ہوت بس اتی ائی دیگر مثال ارے بھی اسے کون یت کوئی نمبر پہ کہیں نہ 5 روپے کلا 10 روپے کلا 100 روپے کلا انشاءاللہ ارے بھی سمان گن چی فری کو نہ ائی سری منی فری اتی فری اتر گسمت ونا اتی سزا ادا لا ایسے رکس پہ بت ارے بھی امداد جس کوئی حق معذورین رکس پہ ایسے محترم سوشل ویلفیئر نبی صاحب ڈی سی صاحب وانا ایدان گندے خپلو پورا دی شربڑ گنی کھوں سے سلطر گنی کھوں سے ایدان
خصوصی افراد کا عملہ 27,000 30,000 50,000 ادان چیک مینس لیکن عارف ادانا متھوس ادانا اسپیشل آئے سے رکس بھی دیدی سازہ ادان خصوصی طور پر عارف سے گاؤں سے کھلا امداد دس یجو خدے فارن.